دروت و دراہ بات۔ شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپنداں، مرچی پدا وشیں موسمے، جمبری ایں و منی دیما انت کتاب بنلاد کہ شتا ڈاکٹر اے آر داد ءِ گچینی نبشتانک انت و شانا نز آورتا رازق راج ءَ و اے کتاب چھاپ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ شما زانت کہ ما وہد وہد ءِ سرا اے کتاب ءِ تہا چھاپ بوؤکیں نبشتانکاں وانگ ءَ آں و سئے بہر ما ونتا، بزاں سئے جتا جتائیں نبشتانک شمئے دیما شنگ و تالان کتگ انت۔ مرچی منی دیما یک نبشتانکے چہ ہمے کتاب ءَ، گیدی و ساچشت۔ History maker Balochi. شرپنداں، بلوچی لبزانک ءِ چنگ و نزآرگ ءِ کار ءَ باز کس دوست نہ کنت، بلے راستی ایش انت کہ پہ یک راجے ءِ لبزانکی راجدپتر و دورے ءِ تب و میل ہمے چنگ و نزآرگ ءِ تہا گندگ بنت، پرچا کہ ما وتی لبزانک ءِ راجدپتر ءَ چو ہزاراں ناماں چہ آشنا و سرپد ایں، بلے آہانی نبشتگیں موسم نہ دیستگ انت، نی آ درآمد بوتگ و دور رپتگ انت۔ آہانی سرا گپ چون جنگ بیت؟ باید ایشی ءِ پسو ءَ سرپدیں وانوک اول سرا ہما کہ وتی لبزانک ءِ راجدپتر ءَ تچک و راست کنگ لوٹ انت، ہمے رپتگینانی نبشتگیں موسماں وانوکاں آشنا بکن انت۔ زندگینانی سرا چنگ و نزآرگ نوکیں دور ءِ ربیتے۔ چریشی ءَ ما بزاں وانوک یکجاہ رستگیں۔ آئی ءِ بازیں پگر و ہیالاں چہ سرپد بیں کہ اے سپر ءَ دنیگا آئی ءَ پہ شعر و لبزانک ءَ چونیں گپ کرتگ۔ دومی، ما آئی ءِ سرا نبیسگ بلوٹیں، دگہ جنجالے دیما سر نہ کشیت۔ پدا منیر مومن ءِ پیمیں شاعری ءِ ردانک ءِ وانگ و زانگ اے ہاترا ہژدری بیت کہ چریشی ءَ وانوک زانت کنت کہ اے رنگیں شعر گوشوک وت شعر و لبزانک ءِ بارہ ءَ چونیں گپ جنت۔ منیر ءِ گپ و شعر ءِ نیام ءَ دگری و تپاوتے نیست، ہمینچو کہ آ شعر ءِ تہا دئیگ و زیرگ ءِ منوگر نہ انت۔ ہمے رنگ ءَ آئی ءِ پیشگال شعر شریں شعر نمیرانیں لبزانکے ءِ شوہاز ءَ درکپتگ انت۔ اے کتاب ءِ تہا منیر ءِ گلگدار و نبشتانک آئی ءِ لبزانکی لیکہ ءَ اے رنگ ءَ گیشینیت و دیما کاریت کہ نبشتہ کار نویسگ ءِ وہدا گوں وتا دیم پہ دیم بیت و نویسیت۔ وتی تجربگ ءَ گوں دیم پہ دیم بیت۔ اودا نویسگ ءِ وہدا آ اے جیڑگ ءَ نہ بیت کہ منی نبشتگیں چونیں آسرے کاریت یا چریشی ءَ دگراں چونیں سوبمندی یے رسیت، بلکیں آ نویسگ ءَ ایوک بیت، وتی ساچشت ءِ دیما تہنا بیت، اودا دگہ کس نہ بیت۔ اگاں ما پہ ہرکس ءَ ادب بنویسیں، گڑا آ ادب پشت نہ کپی۔ گڑا پرچا رپورٹنگ مہ کناں؟ اے گپ ءَ منیر وتی یک گند و نندے ءِ تہا گوشیت۔ لبزانک ءِ راجدپتر ءَ اے رنگیں مردم باز انت کہ ساچشت و ساچشت ءِ بارہ ءَ آہانی لیکہ ہمگرنچ و نزیک نہ انت۔ بزاں آ رنگیں کہ لبزانک نویس انت، لبزانک ءِ بارہ ءَ آہانی لیکہ جتا انت۔ منیر ءِ گورا اے رنگیں دگری و گستائی نیست۔ ہمینچو ہما رنگیں آ شعر نویسیت، ہمے رنگیں شعر ہم لوٹوک انت۔ امیر دوست ءِ شاعری ءِ سرا گپ کنان ءَ دستونک ءِ ازم ءِ ردا آئی ءِ گپ اش انت کہ چیز ءَ سرجمی ءَ دیما آرگ و درانگازگ مہ بیت، پرچا کہ چو کنگ ءَ چہ شعر بیگواہ بیت۔ کپوتاں گلہانی گرنچ گونیں، پہ عہد ءِ بالواں ہامین بوتگ۔ اے دوئیں ردانی بزاں مصرعانی نیام ءَ ہما ہبر کہ یلہ دیگ بوتگ یا اندیم کنگ بوتگ، ہما اصل ءَ لبزانک انت، ساچشت انت۔ ہمے رنگ ءَ آ اے گپ ءَ ہم منیت کہ شاعری چیزے ءِ سرجمی ءَ بیان ءِ نام نہ انت۔ اگاں چیز ءَ سرجمی ءَ بیان کنگ بہ بیت، گڑا اودا چیدگ، چار و گوناپ سازی پشت کپنت۔ شعر سنٹیں گپے بیت۔ شاعری روداد ءِ بیان نہ انت۔ شاعری و ہما لہتے خاصیں جہلانکیانی محفوظ کنگ ءِ نام انت۔ جہلگی ترا کجام صورت ءَ پورئیں تسلسل ءَ یا پورئیں قصہ ءَ گوشت نہ کنت۔ منیر ءِ چرے دانکاں چہ ہمے گپ پدر و سہرا بیت کہ آ شعر ءِ ہاترا نزآرگ کسان و گونڈ گوشگ ءَ ہنرے سرپد بیت۔ ہمے گپ ءِ ارسطو و کولرج ہم منوک انت کہ گپ و شعر ءِ نیام ءَ تپاوتے بہ بیت۔ ہمے رنگ ءَ آئی گپ ءِ ہم منوک انت، کوہنیں چیدگاں ہما رنگ ءَ کہ پیش ءَ است انت، پدا کارمرد کنگ ءَ چہ مانا نز کیت و کسان بیت۔ باید کہ آئی ءَ نوکیں مانا و بزانتے ءَ گوں دیم ءَ آرگ بہ بیت۔ ہر جاگہے کہ منظور ءَ علامت گوں شعری ربیدگی رنگ ءَ داشتگ انت، اودا علامتانی شایگانی الم تاوان بار بوتگ۔ منیر ءِ اے چندے پیشگالانی تہا منیر ءِ شعر و ازم ءِ ردا لیکہ ءَ نز بیاراں، گڑا آئی ءِ لیکہ اش بیت۔ نمبر 1، لبزانک پگر و لیکہاں چہ آزاتیں چیزے۔ اگاں آئی ءَ لیکہ ءِ پژدر ءَ چارگ و نویسگ بیت، گڑا لبزانک وتی مانا ءِ شایگانی ءَ ہلاس کنت۔ دومی گپ، ازم چارگ و جیڑگ ءِ یک سفرے، نہ ادا بندات بیت ہست نہ آسر۔ ادا کتارسز ہلاس نہ بیت، نہ سرجم بیت و ترہیت، بلکیں ہر روچ نوکیں رنگ و شہمے دنت و درا بیت، پمیشکا نبیسگ ءِ سفر آسر نہ بیت۔ سیمی گپ، شرگداری ءِ کار ہمیش انت، شاعر ءِ ازم ءِ ہما چیریں سپتاں دیما بیاریت کہ نزانشتی بزاں لاشعوری گون کپتگ انت کہ وت ازمکار و شاعر ءِ جند ءَ ہم نزانت انت۔ من ادا چونیں ہنرکاری کرتگ؟ چارمی گپ، شعر ءَ ہمے رنگ ءَ گوشگ بہ بیت کہ گپے ءِ تہا بدل مہ بیت۔ تچک ءَ گوشگ ءِ بدل ءَ آئی ءَ اشارگ ءِ تہا گوشگ بہ بیت۔ پورا گوشگ ءِ بدل ءَ نزارگ و گونڈ گرگ بہ بیت۔ داں اودا وانوک ءَ پہ بہرے پشت بہ کپیت و آ بجیڑیت کہ ادا چے گوشگ بوتگ۔ و پنچمی گپ، لبز ءَ کوہنیں کارمرز بوتگیں رنگ ءَ پدا کارمرز کنگ مہ بیت کہ چریشی ءَ نوکیں مانا و شایگانی کم بنت۔ منیر ءِ اے شونگال و پیشگالانی وانگ اے ہاترا ہژدری انت کہ چریشی ءَ ما زانیں شاعری ءِ لبزانکی لیکہ ءَ سرپد بیں کہ دنیگا آئی ءَ ازم، شعر، لبزانک ءِ بارہ ءَ چے جیڑتگ۔ History maker Balochi.